پاسي اوهان کي سلطان ڪوٽ مان اپڊيٽ ڪنداسين، اسڪول ۾ ماستر جي نه اچڻ سبب چوپايو مال ٻڌو ويو آهي، اپڊيٽ ڪيون پيا اوهان کي اهم خبر بابت سلطان ڪوٽ مان اوهان کي اپڊيٽ ڪيون پيا، ڳوٺ شاهه پسند ۾ ماستر جي نه اچڻ تي ڳوٺاڻن اسڪول ۾ چوپايو مال ٻڌي ڇڏيو آهي. ساڳئي ڳوٺ ۾ گهر هجڻ باوجود ماستر گهر ويٺي شاگردن کي معصوم ٻارڙا 10 ڪلوميٽر پري شيرانپور وڃي پڙهڻ تي مجبور آهن، ڊي سي شڪارپور کان ڪارروائي جي گهر ڪئي وئي آهي. ڪوٽ ويجهو ڳوٺ شاهه پسند ۾ ماستر جي نه اچڻ تي ڳوٺاڻن اسڪول ۾ چوپايو مال ٻڌي ڇڏيو آهي. ساڳئي ڳوٺ ۾ گهر هجڻ باوجود ماستر گهر ويٺي شاگردن جي حاضري هڻي ڇڏي ٿو، ڳوٺاڻن جو چوڻ آهي. معصوم ٻارڙا 10 ڪلوميٽر پري شيرانپور وڃي پڙهڻ تي مجبور آهن، ڳوٺاڻن جو چوڻ آهي ته ڊي سي شڪارپور کان ڪارروائي جي گهر ڪئي وئي آهي. تفصيل لاء رابطو ڪيو آهي K T N news reporter Israr Chandio سان، جي اسرار ڇا اپڊيٽس آهن؟ جي شهربانو، سلطان ڪوٽ ڀرسان ضلعي شڪارپور جي يو سي جيانوا ۾ قائم قديمي government primary boys school Shah Pasand, government primary boys school Jianwa گذريل 20 سالن کان وٺي بند پيل آهن. آس پاس جي ڳوٺن علي بخش بروهي، رمضان چانڊيو، علي گل مغيري، رسول بخش چانڊيو، شريف خروس سميت ڪيترن ڳوٺن جا سوين ٻار تعليم جي زيور کان محروم بڻيل آهن، جيڪي پري پري جي شهرن قادرپور، شيرانپور، دائو جهانپور، سلطان ڪوٽ وڃڻ تي مجبور آهن. ساڳئي ڳوٺ جي مقامي ماستر مفت جي پگهار کڻڻ سان گڏ شاگردن جي حاضري ۾ رجسٽر ۾ روزاني بنياد تي لڳائڻ جو به انڪشاف ٿيو آهي، ٻارن جو مستقبل تباهه بڻيل آهي. ڳوٺ شاهه پسند ۾ قائم قديمي گورنمينٽ پرائمري بواء اسڪول مال وٿاڻ ۾ تبديل آهي، جنهن ۾ هڪ بينچ به اسڪول ۾ ناهي. استاد ٻارن کي پنڌ پنج درجا پاس هجڻ جا سرٽيفڪيٽ به ٽي هزارن کان وٺي پنج هزارن ڏيڻ لڳو. ٻار چوپايو مال چاهڻ تي مجبور آهن. اسڪول ۾ 200 جي لڳ ڀڳ شاگردن جي حاضري لڳڻ جو به انڪشاف ٿيو آهي. ساڳئي ڳوٺ جو مقامي بااثر استاد هجڻ ڪري مهيني ۾ شاگردن کي گهرائي روزاني بنياد تي رجسٽر ۾ حاضري لڳائي ٿو. ساليانه امتحانن ۾ ڪيترن ئي شاگردن کي بنا اسڪول اچڻ جي پاس اسرار چانڊيو اپڊيٽ لاء وڏي مهرباني.